لک و بیرکیں جمال جان، ہر کجا ات گل و گنگل بات ئے۔ تئی نوک رجانک کرتگیں گدار ءِ ٹائٹل ءِ عکس ءَ دیر ات کہ سوشل میڈیا ءَ یلہ، پمیشکا من باز ایشی ءِ ودار کو۔ بس ءَ بگر داں ٹرانسپورٹ ءَ، پدا ملا احمد دشتی ءِ دکان ءَ، بلوچستان اکیڈمی ءَ من ایشی دمب ءَ تچان چو ہونیگ ءَ لگاشانتاں، بلے آ روچی من ءَ دست نہ کپت۔ سیمی روچ ءَ پد یلان زامرانی ءَ من ءَ دانگے دات۔ چونائی ءَ منی عادتے ہم ہمیش انت کہ ہردے کہ من تربت ءَ رواں یا کہ گوادر ءَ کایاں، اے راہ ءَ یک کتابے الم ءَ واناں۔ باز براں چوش ہم بوتگ کہ چیک پوسٹانی سرا منی چم گوں کتاباں درنگ بوتگ انت و چیک پوسٹانی اوشتاتگیں سپاہیگاں من ءَ بد و رد ہم داتگ۔ ستک بزاں ہمے دوئیں کلاک من نزاناں منی چون گوزاں۔ ہمے وڑا من تربت ءَ الزاہد وین ءَ سوار اتنت و تئی ہمے سوگات منی چمانی دیما ات۔ تلار ءِ چیک پوسٹ ءَ پیسر من ہل انت۔ جوزفائن فین ءِ سٹنگ دی ہلز ءِ گدار کہ کس گبرے پہ گاریا نیلیت، سرتاک ءَ منی چم کپتاں، من ءَ وتی بنکی ہنکین ءِ ترانگ ءَ کپتاں۔ ہمے کاشمودیں مردک یا زالک گوشئے من آں، دیر ات کہ چہ وتی کوچگاں سر سستگ اتاں۔ لاپ ءَ من ءَ تیاب ءَ لیپگ کتگ ات۔ دگراں نزاناں، منی جند ہر چیزے کہ واناں و من ءَ دوست بیت، آ من ءَ وتی ہمراہی ءَ بران و گران کنت۔ ہما ندارگ و کوہ کوچگ، ہسار و تیاب، سنگر و کوہسار، ہمک وڑیں کارست بہ باں، من گوشیں ہماہانی ہمراہاں، ہما وڑیں مردمے آں۔ اے گدارک ءِ نام ءَ چوش کہ من بالاچ بیرگیر ءِ ترانگ ءَ کپتاں کہ سمی ءِ گوکانی سرا دودا گوں میارداری ءَ وتارا باہینت، پہ اے دانکانی گوشگ ءَ لاچار کت۔ کس گبرے پہ گاریا نیلیت، من وتی عارفیں پت ءِ بیران چون کلاں گوں دژمنیں مرداں۔ جمال جان، اے کسانکیں کسہ من ءَ پمیشکا دوست بیت کہ منی کسانی ءِ چہرگ ءَ جنت۔ ہردے کہ کسہاں پتران کناں، دمانے اوشتاں، جیڑگانی نہ کٹوکیں رمے منی باتن ءِ تہا چست بیت۔ جمال جان، مادنیں راہ ءِ تاکدیم 6 ءِ سرا تو اے گپ جتا کہ باگ ءِ واہند ءَ اسپست ءِ کٹ ورگی انت، نا کہ سبزی ءِ ندارگ کنگی انت۔ من گوشاں اے ہر دو ہدابند ءَ کنگی انت۔ گپ چوشیں کہ یک سالے من کچ ڈگار کشتگ ات، برنج ات، گپ ات، بر ات۔ منی کماش فالجہ جتگ ات و واہگی درشان کت کہ من ڈگار ءَ بگنداں۔ من گوں جپاکشی ءَ و دلسیاہی ءَ آ میزان میزان ءَ آورت، ڈگار ءِ مادنیں بند ءِ سرا نادینت۔ واجہ ءِ چم گوں ڈگار ءِ سبزی ءِ ندارگ ءَ کپتاں، لٹے جک دات ءُ اوشتات، گوشی، منی تہت ءَ بیارے، ہمدا بجنے۔ من پگلانی تراکگاں گوش داراں۔ من کپوت ءُ شانتلانی زئیپیں توار ءُ برنج ءِ لڈگانی ندارگ ءَ کناں۔ دل ءِ سیر ءَ چارتے، چش ہم گوشتے کہ نوں منی پاد کبر ءَ تچک باں۔ من گوشت، ابا پرچا؟ گوشتی، من کچ ءِ ڈگار سبزی ءِ ندارگ کتگ۔ جمال جان، پیشگال ءِ تہا انگریزی ءِ بازیں لبزے تو گڑمنج کتگ ءُ کارمرز کتگ کہ اشانی لوٹ ءُ ضرورت نہ ات، چوش کہ برج، a little knowledge is the dangers, chef, corruption, good education, religion. اگرچہ تو اشان بریکٹانی تہا بلوچی ہم داتگ، بلے منا دوست نہ بوتاں۔ من وتی گپ ءَ کناں۔ البتہ گڈسرا واجہانی منتواری ءَ من باز دوست بوت ءُ اے ہم من چد ءُ پیسر نزانتگ کہ سیلان گال سنجی زانت۔ بگندئے من وتی کتابے آئی سرا مشتگ ات۔ ءُ اے پیشگال ءِ تہا برے برے تو گڑتگ ءُ برانز گپتگ ءُ گواتا داتگ ءُ بازیں ٹوک ءُ شگان ہم جتگ۔ کتاب ءِ باروا گپ کم ءُ وتی دل ءِ ہیال ءُ جیڑگ گک گیشتر بوتگ انت ءُ درشان کتگ انت۔ اولی در ءِ دومی لین ءِ وانگ ءَ پد من پدا جیڑگے ءَ کپتاں۔ یک نہ کٹوکیں یاتے ءَ۔ کوٹ۔ مئے بازار ءِ بازیں مردم سوتکال ءِ کہن ءِ کارجاہ ءَ کارا اتاں۔ منی کماشاں، منی دوئیں براتاں ہم ہمے کار کت۔ کوٹ ہلے۔ جمال جان، ما کسان بوتگیں، یک شپے گزیر بوسلا شپا جار جتا کہ کاری کارا مروت، داری دارا مروت، باندا کہن کاریں۔ روچ ٹکا شرستا بانڈ مئے سرا اتکگ و پدا نپر اتکگ انت، شور و سلاہ بیتگ کہ کجام پشتک بار گپتگ و آپ کجا تان انت، کجام جاگہ شن انت، کجام چات دپ رتکگ۔ چے چے کنگی انت، کئے ایر کپیت، سپت و توگ و برد و موبنگ بیتگ۔ برے برے یک دیمی ءَ کنات ہم مان کنگ بیتگ انت۔ گل گل و ساد بیتگ و درستاں شرستہ ءِ سرا گوشے ایمان آورتگ۔ کجام یکے نیتکگ گڑا اشکند کنگ بوتگ۔ آئی ءِ گچینی مچ ڈلگ بیتگ و اسپوست ہم رونگ بیتگ۔ ہر کہنی آپ گیشتر بیتگ انت، آئی ءَ نہ ایوکا مچکدگ، بلکیں مردم ہم ازگارتر بوتگ انت و سبزتر بیتگ انت۔ گوں کہنانی مرگ ءَ میتگانی مرگ بندات بوت۔ سوتکال ءِ کہن ءِ پٹگ ءَ مردم پہ لاپ ءِ شوہاز ءَ درملک ءَ رونت و مئے ملک ءَ ہم کہنانی پٹگ ءَ مردم پہ لاپ ءِ والینگ ءَ دبئی و ولایتاں شتاں۔ جمال جان، چوش من شری ءِ سرا سرپد و شیوار زاناں، ترا اے گدار ءِ شیرکنی و وتیگی و ہمدپی ءَ لاچار کتگ کہ تو ایشی ءَ رجانک بکن ئے۔ اے گدارک ءَ پیش من یک رجانک کتگیں گدارے کہ عمر ریوابیلہ ءِ انت کہ ایشی ءَ بلوچی ءَ ڈاکٹر عبدالصبور ارواہ موتک ءِ نام ءَ رجانک کتگ و 2011 ءَ چاپ بوتگ۔ اے گدار گار و بیگواہیں مردمانی کسہ انت، ایشی تہا سانکل و بندیگ، ظلم و زوراکی و اذیت ءِ نوکیں رپک و راہانی گپ و گال مان انت۔ گوں اے گدار ءِ وانگ ءَ منی جان ءِ پٹ ستک بزاں پاد اتکگ انت۔ و تئی رجانک کتگیں گدار گوں من ءَ ہم انچو کنگ ءَ انت۔ ارواہ موتک کہ کلیں زوراکیاں ایر جنت و ہما حاکم ہم ایر جنت کہ پہ ظلم و زوراکی ءَ لانک بندیت و ہما چاگرد ہم ایر جنت کہ ایشانی سگ انت۔ و تئی ہمے رجانک کتگیں گدار ءِ تہا ہمے سرپر ہم جولی و سوسن ءِ رنگ ءَ گندگ ءَ کاینت۔ ایوکا ہمے دوئیں مردم مسٹر بیچ ءِ دیما دیوال بان و آ اشاں وتی ہمراہی ءَ برگ لوٹیت، پیشکش ہم کنت، لب و ملام ہم دنت، بلے اے چو کوہ ءَ مک و مہکم باں۔ پدا اشانی سرا ارش کنائینت، بلے جولی و سوسن ءِ جوزگ روچ پہ روچ توان و ودان باں۔ جمال جان، من نہ لوٹاں کہ وانوکاں درہیں گدار ءِ باروا سرپد و شیوار بکناں۔ دریگتی مئے گورا ہم جولی و سوسن ءِ وڑیں کارست بوتیناں کہ آ ہم مئے کوہ و تیاب پہ دزی ءَ میشتیناں۔